سلام دروت بلوچ تپاکی دیوان مڑاداریں باسکان۔ واجہ وارد شمئے نام کئے؟ بلوچستان منی ساہ نبشتہ۔ شما گو بہ کہ دروت و دراہبات۔ ملا گوشتہ کہ گناہ ثواب نہ رسی۔ تو ادا گپ ایش انت کہ دروت مہرے، دروت مہرے و دراہبات ہما سلامے کہ آ عربی ایں، اے بلوچی ایں۔ و آئی تہ سلام، سلام مطلب ہمیش کہ تو سلامت بئے، پر تو سلامتی بہ بی، یعنی دراہباتی، دراہی بہ بی۔ تو بس آ عربی ایں، عرب ءِ تہا اگہ عیسائی ایں یا یہودی ایں یا اودے گورے یا اودا سکھاں، آ دراہ ہما عربی چیا گوشنت کہ سلام علیک۔ پچے کہ عربی، عرب علاقہ نشتگ ئے، عربی زبان ءَ کن ئے، تو عرب سرپد بہ بی۔ تو ضروری انت تو سلام علیک بگوشے۔ اگہ سکھ وتی زبان ءِ تہا سلام علیک ہمے وڑ بگوشی، کس سرپد نہ بی کہ چی گوشگ ءَ ایں۔ عرب سرپد نہ باں، آئی قوم سرپد بی۔ یا عیسائی کجام زبان ءَ گے؟ اے ضرور نہ کہ عیسائی صرف انگریز ایں۔ عیسائی ہم کجام زبان ءَ گے؟ اگہ پنجابی عیسائی است، دگہ قومان تہ عرب عیسائی است۔ تو اگہ بے عرب عیسائی است، تو اگہ دگہ زبانے تہ بگوشی، تو عرب علاقہ نشتہ، عرب سرپد نہ بی، تو چی جوابی بدنت؟ لہذا عرب سلام علیک بگوش۔ تو اے حساب ءَ اما گوشاں خدا، اما پس و پیرکان درستاں گوشتہ خدا، خدا ترا جوڑ کن، خدا ترا دراہ کن، خدا ترا ہدایت کن، خدا اے پہ کن، خدا اے پہ کن۔ تو ایشی را تو عرب ءَ بگوش، عرب نزان خدا چی۔ آیا گڑا گا ما خدا گوشی خدا، ما ہم گوشی خدا۔ مئے پس و پیرکاں گوشتہ خدا، ما تنے وتی گوشی خدا۔ تو ما اگہ گوشیں خدا، تو ایشی مطلب اے نہ کہ خدا نزان کہ منی نامے۔ صرف من اللہ بگوشی تو گڑا من زاناں کہ مانوں۔ تو چو نہ۔ اگہ انگریزی گوشی گاڈ، تو آ خدا زانت کہ منا گوشگ ءَ ایں، دومی توار۔ خدا زانت کہ آئی زبان ءِ تہ من خدا اوں، گاڈ، یا چی ہندو گوشیت بھگوان، یا گوشیت دگہ چی گوشیت، زرتشتی گوشیت اہورا مزدا، یا عیسائی، کئے بو، عبرانی ءِ تہ یہودی گوشنت یہوا۔ تو گپ ایش کہ خدا زانت کہ منا توار ایں۔ تو صرف عربی کنگ یا عربی نام زورگ، اے ملاہانی پما بلوچاں، گوں بلوچاں خاص کر ما دیستہ، پچے کہ ما ملاہاں وانینتہ، مئی میتگ ءَ ملا بوتگ انت۔ تو ما یک حسابے تاں کہ سرپد بوتگیں کہ ملاہانی خامخواہیں دشمنی ءَ گوں بلوچی ءَ، گوں بلوچی ءِ نامان، گوں بلوچی زبان ءَ، او گوں بلوچی دود و ربیدگ ءَ۔ خامخواہیں نشان شمودا اے پروگرامے یک انچیں چیز دستا دئیگ بوتہ کہ شما بلوچان شہ بلوچیت ءَ بکشت و دگہ راہ و راہبندے ءَ ببرت تاکہ آ وتی سرزمین ءَ، آ وتی دود ربیدگ ءَ، آ وتی قوم ءَ، راج ءَ چیا مہ بنت۔ پرچہ تو گندئے، حقا مہ بنت، گوشی بلے ٹھیک ایں، آ مسلمان، ما مسلمان، اگہ مارا شے سرزمین ءَ چے کشنت، بکشنت، ما دگہ سرزمینے رون، چو نہ انت۔ کس وتی سرزمین ءِ سر ءَ ترا نئیلی، کس وتی دود ءُ ربیدگ ءِ بدل کنگ ءَ ترا نئیلی۔ تو سعودی عرب مسلمانانی مستریں جاگہے، بلے تو گندے کہ سعودی عرب وتی بارڈران، سرحدان یلہ، بوجی کہ بیایت مسلماناں پہ شما یلہ انت، شما بیایت بنندیت ادا، شما ہرچی کنیت بکنیت، چو نہ انت، نئیلی ترا۔ تو گندے دنیا ءِ اے مسلمان ملکانی تہا ظلم ءُ زیادتی بئیگ ءَ انت۔ افغانستان ءَ بوتا یا شام ءَ بوتا یا یمن ءَ بوتا یا دگہ جاگہ انگہ بئیگ ءَ انت۔ تو اے درست پناہ گرگ ءَ رونت چیا؟ یورپ ءَ، ہمانگو آ ملکان، عیسائیانی ملکان، آ پناہ دینت۔ آیا سعودی عرب پناہ دنت کسے را؟ اے ہچ سوال پیدا نہ بی۔ سعودی عرب یک مردمے را تنے وقتی پناہ داتا۔ تو اے ہر کسی وتی ہچ حساب کتاب انت، وتی ملکی، وتی دود ءُ ربیدگی، وتی قومی، وتی راجی، اے بابت ءَ ملاہانی اے گپ پہ ما چی نہ، ما سرپد بئیں کہ گوں ما ملاہانی مفت ناحقیں دشمنی ایں۔ ما خدا دوست ایں، ما خدائی راہ ایں۔ اے دگہ تو